انشاءاللہ مرحومین مومنین و مومنات، بالخصوص بانیان مجلس دے مرحومین دی بلندی درجات واسطے بآواز بلند صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. العبد المؤيد والرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد. محبوب إله العالمين أبي القاسم محمد. الصلاة والسلام على الإمام المظفر والشجاع الغضنفر، قاسم طوبیٰ وسقر، سيد الأولياء، إمام الهدى، إمام المشارق والمغارب، أمير المؤمنين. صلوات. وعلى السيدة الجليلة الطاهرة الزكية النقية الرضية المرضية، مخدومة المظلومة المحرومة، محرومة عن حق ميراث أبيها، سيدة النساء العالمين، بعظمة الزهراء صلوات. الصلاة والسلام على الحسن الإمام المعصوم المسموم، وعلى الحسين المظلوم الغريب، مقتول المذبوح من القفا في الأرض كربلاء يوم عاشوراء، الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب. ويوم كلثوم ورقية وسكينة، عليكن مني سلام. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صلوات. محترم سامعین گرامی قدر، کوئی طویل مجلس نہیں پڑھݨی، کیونکہ دامن وقت وچ گنجائش بھی نہیں اور مرکزی اور مین خطیب بھی پہنچ چکے۔ انشاءاللہ میرے توں بعد تساں اس توں بھی استفادہ کرݨے، جس خطیب کوں آہدن لنگر شریف یا نیاز شریف۔ اللہ نے جس دین کوں تہاݙے اور میݙے واسطے پسند فرمائے، اس کوں آہدن دین اسلام۔ اے ضابطہ، اے قانون اللہ نے انسان کوں بندہ بݨاوݨ واسطے پیدا کیتا ہے۔ اے ضابطہ اللہ نے انسان کوں معراج تے گھن آوݨ واسطے بݨایا ہے۔ اور اس دین کوں بݨایا خود اللہ ہے، پہنچایا مکہ تے مدینہ دیاں ڳلیاں اور مکہ تے مدینہ دے میداناں توں رسول اللہ ہے، اور اس دین کوں بچایا حسین شہید کربلا ہے۔ اور امیر المؤمنین، امام المتقین، خطیب منبر صلونی علی ابن ابی طالب کول کہیں پچھا ہئی، یا علی، دین کیا ہے؟ تو میرے آقا و مولا نے جواب وچ فرمایا، الطاعة لأمر اللہ والشفقة لخلق اللہ۔ اللہ دے حکم دی اطاعت کرݨا، اوندی مخلوق دے اتے مہربانی کرݨا، ایہو تاں دین ہے۔ یعنی اگر کوئی تہی دست ہے، اوندی مدد کرݨا، اگر کوئی مریض ہے، اوندی عیادت کرݨا، اگر کوئی مستحق ہے، اس دی معاونت کرݨا۔ لہذا اے دین بڑا قیمتی ہے، جس دین کوں بچاوݨ واسطے علی دی دھی نے چادر قربان کیتی ہے۔ علی دا گھرانہ بڑا مثالی گھرانہ ہے، علی دا گھرانہ بڑا عزیز گھرانہ ہے۔ علی دے گھر دے اتے ملائکہ دا نزول تھیندا ہے۔ اے او گھر ہے جس گھر دے اتے قرآن دیاں آیات دا نزول تھیندا ہے۔ اے او گھر ہے جس گھر دے دروازے تے اللہ دا نبی رکدا ہے۔ اے او گھر ہے جس گھر دے وچ رہݨ والے ٻالاں دے جھولے جبرائیل جھلیندا ہے۔ اے گھرانہ اپݨی مثال آپ ہے۔ چاہیدا اے ہے کہ اساں اپݨے گھراں دا ماحول ویسا بݨاؤں جیسا ماحول علی دے گھر دا ہئی۔ اگر علی دے گھر دے وچ نماز دا قیام ہئی، تاں ساݙے گھر دے وچ وی مصلیٰ وچھݨا چاہیدا ہے۔ اگر علی دے گھر دے وچ رہݨ آلیاں مستوراں اتنیاں پردہ دار ہن جو علی کول گوانڈھی تے پڑوسی پچھدے ہن، یا علی، تیݙیاں دھیاں کوئی نہیں؟ چاہیدا اے ہے حسین دے عزاداراں کوں، علی آلاں کوں، جو اپݨے گھر آلاں کوں پردہ سکھاون، پردہ داری دا درس ݙیون۔ علی دیاں دھیاں اتنیاں وݙیاں پردہ دار ہن، اتنیاں وݙیاں پردہ دار جو آکھے نا، بابا دل چاہندا ہے نانے دے روضے دی زیارت کروں ہا۔ فرماوے نا، ٻچڑا ٹھہرو، تاریک راتاں آوݨ ݙیو۔ جݙاں تاریک راتاں آون ہا نا مکاݨیو، وت پتراں کوں دھیاں کوں نال لا کے علی آون نا روضہ رسول دو، ودھ ودھ کے علی چراغ بجھاوے نا۔ پچھدے ہن حسن مجتبیٰ، بابا، ݙیکھݨ آلا کوئی نہیں، چراغ کیوں بجھیندے وے؟ فرماوے نا، تیݙے نانے دے روضے تے صحابی ودے پڑھدے ہونن قرآن، میں علی دی غیرت برداشت نہیں کریندی جو کوئی صحابی میݙی دھی دے قد دو ݙیکھے۔ میں آہداں، یا علی، توں ایݙا وݙا غیرت مند ہیں، اڄ تیݙی غیرت برداشت نہیں کریندی جو کوئی صحابی تیݙی دھی دے قد دو ݙیکھے ہا۔ کیویں نبھی آئی آ اوں ویلے جݙاں خیمے جل ڳئے ہن، چادراں لٹیاں ڳئیاں ہن، آہدیاں ہن، واہ محمد آ، واہ علی آ۔ أجركم على الله، أجركم على الله۔ تھکے نہیں عزادار۔ حسین او مظلوم ہے جیکوں رووݨ آیا ٻیٹھے، جیندے ٻچڑے امام زمانہ کوں حسین دا پرسہ ݙیوݨ آیا ٻیٹھے۔ حسین کوں اوندا پتر 34 سال رو کے تھکا نہیں۔ ابو بصیر، اکثر منابر توں اے روایت عرض کردا رہنا، ابو بصیر تہاݙے میݙے چھیویں امام دا ہک صحابی ہے۔ آہدے، میں ہک مجلس سݨݨ واسطے ڳیاں تے ایں مجلس اچ امام صادق بھی موجود ہن۔ انتہائے مجلس ہوئی ہے۔ مجلس ختم ہو ڳئی ہے۔ چھیویں امام میݙو ݙٹھا ہے تے فرمایا، ابو بصیر، توں رنا نہیں؟ آہدے میں رومال اٹھا کے ݙکھائے، مولا رومال آنسواں نال تر ہے۔ میرے آقا فرمیندے ہن، انج نہیں، میݙے جد مظلوم دی غربت تے انج رنا کر جیویں ضعیفہ ماں جوان دی میت۔ جنہاں رووݨا ہا، او رڄ کے رو نہیں سڳیاں۔ جنہاں دے متعلق پردہ غیبت اچ امام زمانہ فرمیندے ہن، میݙا سلام انہاں ݙاݙیاں تے جنہاں دے چہراں دے رنگ موسم دی شدت دی وجہ توں بدل ڳئے ہن۔ اجرکم علی اللہ۔ ایݙیاں وݙیاں پردہ دار ذہناں کوں آمادہ کرݨ دی خاطر دو لفظ۔ 21 ماہ رمضان تے 40 ہجری، مولا علی دا آخری ویلا، اکھ کھلدی ہے تے بند ہو ویندی ہے جو مولا کوں ضرب لڳی ہوئی ہے۔ ہک دفعہ اکھ جو کھلی ہے نا، تے ݙٹھا نے سامݨے کھڑے ہن حسن مجتبیٰ۔ حسن لال، میݙی شرم آلی دھی عالیہ کتھ ہے؟ بابا، او تہاݙے پواندو ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ اوکوں آکھ، پواندو نہیں، سراندو ول آوے۔ عزت آلے عزادارو، امام بابے دا حکم من کے عالیہ بابے دے سراندو آئی ہے۔ فرمیندن، عالیہ پوری زندگی بابے نال الیندے شرماندی رہی۔ دل چاہندا ہے آخری ویلے بابے کوں قرآن سݨا۔ او دھیاں آلیو، مریم زہرا نے سورہ مریم دی تلاوت شروع کیتی۔ چند آیات دی تلاوت توں بعد میری آقا زادی خاموش ہو ڳئی ہے۔ پچھدین، عالیہ قرآن کیوں نہ پئے پڑھدے؟ آہدی ہے، بابا، توں میرا امام بابا ہیں، تیݙے آمر دی اطاعت میݙے تے واجب ہائی، لیکن تیݙے حجرے اچ جیڑھے ہاشمی نہیں ٻیٹھے ہوئے، انہاں کوں آکھ حجرہ چھوڑ ݙیون، جو میکوں عباس دے سامݨے، حسن دے سامݨے، حسین دے سامݨے قرآن پڑھݨ توں شرم آندی ہے۔ میں آہداں، آقا زادی، توں ایݙی وݙی پردہ دار ہیں جو اڄ بھراواں دے سامݨے، اڄ بابے دے سامݨے قرآن پڑھݨ توں پئی شرماندی ہیں۔ کیویں گزری آئی آ اوں ویلے جݙاں کئی لکھ بے غیرتاں دا مجمع ہائی، اعلان ہویا ہائی کہیں بدر تے احد دے بدلے گھنݨے ہوون، بازار آؤ جو زینب بازار آ ڳئی ہے۔ کیویں گزری آئی آ اوں ویلے جݙاں کئی لکھ بے غیرتاں دا مجمع ہائی، آہدے ہن پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئی ہن۔ جزاکم اللہ، جزاکم اللہ، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ نماز نہ چھوڑی کرو مکاݨیو، نم پڑھنا چاہندا لیکن جملہ یاد آ ڳئے، زندگی دی خبر کوئی نہیں۔ زندان شام اچ میݙی آقا زادی ہک دفعہ ٻہہ کے نماز پئی پڑھدی ہائی۔ امام سجاد پچھیا ہے، اماں، عالمہ غیر معلمہ ماں دی دھی ہیں، اے ٻہہ کے نماز کیوں پئے پڑھدے وے؟ سجاد، ایں کمینے دی طرفوں جیڑھا کھاݨا ملدا ہے نا، او اتنا تھوڑی مقدار اچ ہوندا ہے جو میں یتیماں کوں ݙے چھوڑیندی ہاں۔ ٻہوں عرصہ گزر ڳئے، میں کھاݨا نہیں کھادا، ہݨ طاقت ہی نہیں رہی جو اٹھ کے نماز پڑھاں۔ ذہن آمادہ ہو ڳئن؟ پراݨے عزادار تشریف فرما ہو، چٹی ݙاڑھی آلے بزرگ ٻیٹھے وے۔ ایہے علی دیاں دھیاں، جیندا تعلق نماز نال اتنا گہرا ہے، پردے نال اتنا تعلق ہے جو نانے دے روضے تے آون تاں رات دے پردے کوں، شرم و حیا دا پیکر علی دیاں دھیاں، بابے نال الیندے شرماندی ہن، بھراواں دے سامݨے قرآن پڑھݨ توں شرماندی ہن۔ عزادارو، علی دیاں دھیاں زندگی اچ ہک دفعہ نہیں، ݙوں دفعہ کوفے جئیں شہر اچ آئین۔ ݙوہاں دفعہ دے آوݨ اچ فرق ہئی۔ جݙاں پہلی دفعہ آئیاں ہن نا، شاہی بابے علی دی ہائی، او بستی شادو خان تے گرد و نواح دے عزادارو، جݙاں ݙوجھی دفعہ آئین نا، شاہی بابے علی دی نہ ہئی، شاہی بھراواں دے قاتلاں دی ہائی۔ صدقے، صدقے، اللہ تہاݙی ہائے قبول فرمائے۔ جوانو، جݙاں پہلی دفعہ آئیاں ہن نا علی دیاں دھیاں، بھرا نال آنے، جݙاں ݙوجھی دفعہ آئین بھرا نال ہن، لیکن فرق ہئی، جݙاں پہلی دفعہ آئیاں ہن بھرا گھوڑاں تے سوار ہن، جݙاں ݙوجھی دفعہ آئین نا بھراواں دے سر نوک نیزہ تے سوار ہن۔ جݙاں پہلی دفعہ آئیاں ہن نا، شرفاء دا مجمع، مہار نپݨ آلا علی ہئی تے ہتھ اچ پکڑیاں نے۔ جݙاں ݙوجھی دفعہ آئین نا، مہار سجاد دی کمر نال ٻدھی ہوئی ہئی۔ جݙاں پہلی دفعہ آئیاں ہن کوفہ دے صدر چوک تے، جݙاں علی دیاں دھیاں دا قافلہ پہنچے نا، فرمینے ہن، عالیہ دھی، اے کوفے دا صدر چوک ہے۔ آہدی ہوسی، بابا، چوک پتراں کوں ݙکھیندن، میں تیݙی دھی ہاں۔ او جوانو، آہدے ہوسن، عالیہ، ہو سڳدا ہے وقت ہکو جئے نہیں رہندے، بخت ڈھل ویندے رہندن۔ ہو سڳدا ہے کݙاں بھراواں دے ماݨ مک ونڄنی، چادر سر تے نہ ہووی، اسے چوک تے آوݨا پووی۔ جݙاں پہلی دفعہ آئین، مکیندا پیاں مجلس، جݙاں پہلی دفعہ آئین نا، مدینے چوں ٹریاں ہن تے کوفے آئین۔ جݙاں ݙوجھی دفعہ آئین نا، شرفاء دا مجمع، مدینے چوں نہیں ٹریاں، کربلا چوں ٹرین۔ ایویں تھوڑا جیہاں میݙے نال ذہن ملاویں، تیݙی زحمت تمام پیا کرینا۔ جتنا آرام دہ سفر ہووے تے ماء دے نال چھوٹا ٻال ہووے، فطرت دی ڳل اے، ماء امیر ہووے یا غریب ہووے، سواری آرام دہ ہووے، ماء پتر کوں نپ ٻہندی اے، ٻال ماء کوں نپ ٻہندا اے، متاں بریک لڳے تے ڈھہہ پووے۔ او اولاد آلیو، تہاݙے کنے پچھداں، جیڑھیاں کربلا چوں ٹرین، اے کلیاں ہن؟ نہ نہ، انہاں دے نال چھوٹے چھوٹے ٻال ہن تے سواریاں آرام دہ نہ ہن، سواریاں ہن بے پلاݨے اٹھ تے سوار محمد دیاں شریف دھیاں۔ ماواں دے نال چھوٹے چھوٹے ٻال ماواں کوں نہ نپ سڳدے، جو ماواں دے برقعے کوئی نہ ہن۔ ہائے کر چھوڑے تہاݙے واسطے چے۔ رووݨ آلیو، ماواں نہ نپ سڳدیاں، مجبوریاں نے، ہتھ پسے گردن ردھے ہوئے۔ چھوٹے چھوٹے ٻال جیڑھے اٹھ دی ولس نپی ٻیٹھے ہوندے ہن، آہدے ہن، اماں، ساݙے ہتھ تھک ڳئن۔ جݙاں لہوݨ لڳدے ہن، آہدے ہن، اماں، میں لہندا پیاں۔ ماں دی آواز آوے ہا، اللہ دے حوالے، میݙا وس نہیں لڳدا۔ صدقے، صدقے۔ صاحب الوقاء والحوادث آلے جملے لکھے نیں، ہک شامی ہے جیڑھا گھر آئے، دیواراں نال ٹکراں مار کے روندا ہے۔ بیوی کھاݨا رکھدی ہے تاں کھاݨا نہیں کھاندا۔ عزادارو، ایندی بیوی پچھدی ہے، ݙسا کیوں رونا ہے تے کیوں کھاݨا نہیں کھاندا؟ آہدے، نہ پچھ، جیڑھا منظر ݙیکھ آیاں، توں سݨ کے مر ویسیں۔ بیوی اصرار کیتے، ضرور ݙسا، کیڑھا منظر ݙٹھا آیا؟ او جوانو، آہدے، جگر تے ہتھ رکھ، جݙاں علی دیاں دھیاں دا قافلہ مدینے چوں ٹرا آئی، کربلا چوں ٹرا آئی، میں محمد دیاں دھیاں دے اٹھ بھڄاوݨ آلا۔ آہدے، ہک ایہو جیہاں مقام آیا ہے جتھاں پوری طاقت نال میں اٹھ کوں چابک مارا۔ ادھا چابک اٹھ نوں لڳا، ادھا ٻچے دے پیر تے لڳا۔ آہدا ہئی، ٻچہ زمین تے آیا، مر ڳیا ہواں، اڳلا منظر نہ ݙیکھاں۔ آہدا، جݙاں میں مڑ کے ݙٹھا ہے، پچھلے اٹھ دے پیر ٻچے دے سینے تے ہن۔ ایندی بیوی پچھدی ہے، ݙسا، ماں نال کوئی نہ؟ آہدا، ارمان رویندا ہے، ردھے ہوئے ہتھاں نال اٹھ دی کݨ تھوں مڑ مڑ کے، تر تر کے ݙیہدی ہئی، آہدی ہئی، غازی ہووے ہا، تساں انج نہ لہو۔ صدقے، صدقے۔ اللہ تہاݙا گریہ قبول فرمائے۔ ہک منزل ہور ودھائے۔ اوکھا سفر کر کے ݙوجھی وار ٻال جھݨدے آئے، جݙاں مدینے آئین، مدینے توں کوفے، کربلا توں کوفے آئین، مکاݨیو۔ او عزادارو، ہک کوفی ہے جیڑھا سجاد دے سامݨے آیا ہے۔ آہدے، بیمار، تیتھوں پہلے ہک جوان کوفے آیا ہئی۔ او وی آہدا ہئی میں ہاشمی ہاں، توں وی آہدیں میں ہاشمی ہاں۔ او وی آہدا آہدا ہئی میں مدینے دا وسداں، توں وی آہدیں میں مدینے دا وسداں۔ او جوان، تیݙے تے اوندے درمیان فرق ہے۔ سید آہدے، کیڑھا فرق؟ آہدے، جݙاں او ٹردا ہئی، گردن بلند کر کے ٹردا ہئی، کمر سدھی کر کے ٹردا ہئی، لوگاں نال ڳل کردا ہئی، اکھاں چ اکھاں پا کے۔ بیمار، تیݙی کمر کیوں جھکی ہوئی ہے؟ سید آہدے، کوفیا، انصاف نوی کیتا۔ جݙاں او آیا ہا، اوندے نال بھیݨاں کوئی نہ ہن، ماواں کوئی نہ ہن۔ میں سر چاواں کݙوں بھیݨاں؟ صدقے بھئی صدقے، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ کݙاں ماواں سراں تے چادراں کوئی نہیں، مکنے کوئی نہیں۔ عزادارو، اتھائیں حسین دی دھی آہدی ہے، اماں، توں جو کوفے دے شہر اچ قرآن پڑھیندی رہی ہیں، ہݨ تک کہیں دے کول پاݨی منگدے؟ کھڑی ہئی چھت تے ہک مستور، دھی نوں آہدی ہے، او قیدݨ پاݨی کھڑی منگدی ہے، ونڄ جام پاݨی دا بھر کے لے آ۔ او دھیاں آلیا، ایں جام پاݨی دا بھرا ہے۔ چھت توں لتھی ہے، معصومہ دے سامݨے آئی ہے۔ سر چاوے، رووݨ دا لفظ پیا آہداں۔ ساؤنڈ والا بھرا تھوڑی جئی تعاون کرے، مائیک دی آواز ودھاویں۔ او جوانو، چھت توں لتھی ہے، معصومہ دے سامݨے آئی ہے۔ اے مستور آہدی ہے، حالیں پاݨی نہ ݙیویں، میں قیدݨ نال کوئی ڳالھ کرݨی ہے۔ بی بی آہدی ہے، کیڑھی ڳالھ کرݨی ہے؟ آہدی ہے، قیدی تے یتیم دعا منگے، اللہ قبول کریندا ہے۔ میݙیاں ترے دعاواں ہن۔ ذہن ملاویں، ذہن ملاویں۔ رووݨ دے لفظ پیا آہداں عزادار۔ بی بی آہدی ہے، دعاواں ݙسا۔ آہدی ہے، میݙی پہلی دعا ہے، جیویں توں یتیم ہئیں، ایویں میݙی دھی یتیم نہ ہووے۔ بی بی آمین آکھیا ہے، شریفاں دا مجمع۔ آہدی ہے، ݙوجھی دعا، جیویں توں قید ہئیں، ایویں میݙی دھی قید نہ ہووے۔ میݙی آقا زادی آمین آکھیا ہے۔ عزت آلیو، تریجھی دعا، آہدی ہے، مدت گزر ڳئی ہے، میݙے شوہر نوں فرصت نہیں ملی۔ دعا کر میݙے شوہر نوں وقت ملے ہا، میں مدینے ونڄاں ہا۔ بی بی آہدی ہے، کیوں اینی مدینے کوݨ رہندا ای؟ آہدی، اتھاں میݙے سردار رہندن۔ میݙی سیݨ آہدی ہے، تیݙے سردار دا ناں کیا ہے؟ آہدی ہے، میݙے سردار دا ناں علی ہے۔ عزادارو، بی بی آہدی ہے، او تاں 40 ہجری دا شہید ہو ڳیا ہے۔ آہدی ہے، اوندی ہک دھی ہے، جیندے کولوں قرآن پڑھدی رہی ہاں، لیکن بازار اچ اوندا ناں نہیں چا۔ جی صدقے، صدقے، ہتھ نہ جوڑو بھائی، اللہ تہاݙا پرسہ قبول فرمائے۔ سوائے ایں غم دے دنیا دا غم نہ ݙیکھو۔ عزادارو، آہدی ہے، اوندی ہک دھی ہے، جیندے کولوں قرآن پڑھدی رہی ہاں۔ بی بی آہدی ہے، ام حبیبہ، پاݨی ݙے نہ ݙے، تیݙی تریجھی دعا قبول ہو ڳئی ہے۔ آکھیں تاں اوہا علی دی دھی بازار ملاواں۔ کنجوسی نہ کریں، آوازاں کوں کھلا چھوڑائے۔ آکھیں تاں اوہا علی دی دھی بازار ملاواں۔ چھت توں لہہ آئی ہے، غصہ ہو ڳئی ہے۔ معصومہ دے سامݨے جھڑک ݙے کے آہدی ہے، قیدݨ نہ ہوویں ہا، تیݙے جملے دا مل پووے ہا۔ کجا اے نجس بازار، کجا علی دیاں شریف۔ مرحبا، میں تاں آکھا تھکا ٻیٹھا ہوسیں، اے تیݙا معیار ہے۔ کجا اے نجس بازار، کجا علی دیاں شریف دھیاں۔ رووݨ آلیو، جیویں میݙی وݙی سیݨ سݨیا ہے، آہدی ہے، ام حبیبہ، توڑے توں تاں جھڑکاں نہ ݙے، شمر دیاں جھڑکاں دی ݙری ہوئی ہے، کربلا لو کولوں جھڑکیندی آئی ہے۔ عزادارو، بی بی آہدی، ام حبیبہ، میݙے قریب، میݙے وال ہٹا۔ او شریفاں دا مجمع، قریب آئی ہے، ایں وال ہٹائن۔ آہدی ہے، بھول پوندن، ہے تاں اوہا علی دی دھی، پر کیویں مناں؟ بی بی آہدی ہے، کیوں نہ منیندی؟ آہدی ہے، او گھن ڳیا ہا جیندے چولے سی کے رکھ ڳئی ہئی ماں زہرا ہے، جیندے رعب توں ݙردا ہے۔ ممبر سݨیندا پیاں، انتظار نہ کرے عزادارو۔ جیندے رو، جی میں ول چا آہداں، جی میں ول چا آہداں۔ آہدی ہے، او گھن ڳیا ہا جیندے چولے سی کے رکھ ڳئی ہئی ماں زہرا ہے، جیندے رعب توں ݙردا ہے۔ شام تے کوفہ گھن ڳئی عباس بھرا ہے۔ او جوانو، سر چوائے، گریے دے لفظ پیا آہداں۔ بی بی آہدی ہے، او لہہ ڳیا ہا بن بازواں دے وچ جنگاں آلے کرب بلا ہے، توں رسیاں پا کے سیݨ تیݙی ڳئی ہے وچ کوفہ۔ ام حبیبہ، میݙے بھراواں دے ماݨ مک ڳئے، لاشاں کربلا سر تیݙے سامݨے اوہدے، کتھائیں عباس دا سر۔ آخری جملہ، مک ڳئی مجلس، مک ڳئے بازار، آیا ہے دربار۔ رووݨ آلیو، دربار اچ جݙاں عالیہ خطبہ پڑھائے، ابن زیاد دے دربار اچ ہک نابینا صحابی ہے، نال آلے دا مونڈھا ہلا کے آہدا ہے، میں علی دا صحابی ہاں، پک کے علی 40 ہجری دا، سر چاویں، علی 40 ہجری دا شہید ہو ڳیا ہے۔ میں علی دے خطبے سݨے ہوئن، علی دا لہجہ ڄاݨنا۔ ݙسا، اڄ کوفہ دے شہر اچ علی دا کیڑھا پتر خطبہ کھڑا پڑھدا ہے؟ اے آہدے، شکر کر تیݙیاں اکھاں کوئی نہیں۔ آہدے، اکھاں ہوون ہا، علی دے پتر دی زیارت کراں۔ آہدے، نابینا علی دا پتر نہیں، علی دی وݙی دھی او زینب ہے، بھرا مرائے، پتر کوہائے۔ خطبے ودی پڑھدی ہے، آہدی ودی ہے، لوکو، میݙا بھرا باغی، او میݙا بھرا باغی نہ ہا، میݙا حسین نمازی۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ جی، عزاداراں دی حسرت ہوندی ہے، تھکے اڄاں تک کوئی نہیں۔ او جوانو، اے کوفہ دا بازار ہئی، اس توں ودھ منزل آئی جݙاں شام دا بازار آئے۔ او شام جیڑھی سجاد دے جگر کوں کھا ڳئی ہئی۔ نعمان ہک مومن ہے، آہدے مولا امام سجاد کولوں پچھدا ہے، آہدے کوئی مصیبت سݨاؤ، میں اپݨے علاقے اچ ونڄ ݙسیساں۔ امام فرمائے، نعمان، جݙاں اساں شام دے بازار آئے ہاسے، شامی ساݙے گرد جمع تھی ڳئے ہن، اے شراب پیندے ہن۔ ساݙے ٻچے آہدے ہن، سجاد، اتھاں انسان نہیں رہندے۔ عزت آلیو، شام دی بھیڑ آئی، لوگ پتھر مریندے ہن۔ سجاد پتھر آندا ہی ݙیہدا ہئی، پھپھی دے سر لڳدا ہی ݙیہدا ہئی۔ اتھائیں کڑیاں آلے ہتھ چا چیندا ہئی، آہدا ہئی، کاش میکوں ماں نہ ڄاوے ہا۔ سجاد پھپھیاں دے رلے بازار۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ ماتمداریاں دی دعا ہے۔ دوسری بیگم شادی کتنی بجے؟ اچھا، ٹھیک ہے۔ درست، درست، انشاءاللہ۔ جملہ مرحومین، مومنین و مومنات، جتنے بھی مومنین مجلس عزا اچ تشریف لے آئے ہو، اپݨے اپݨے مرحومین دی بلندی درجات واسطے اور بالخصوص بانیان مجلس ساݙے برادران بھائی ذوالفقار، بھائی راہب عباس، انہاں سارے بھائیاں دے جتنے مرحوم ہو ڳئے، انہاں دی بھابھی محترمہ بھائی میثم دی اہلیہ دی بلندی درجات واسطے التماس فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم وابعث ثواب ہاتین السورتین وہذا المجلس الی ارواح جمیع المؤمنین المرحومین۔ اللہم اغفر لہم واحشرہم مع الانبیاء والاوصیاء والاتقیاء والشہداء۔ رحمان اللہ، رحیم اللہ، کریم پروردگار، اساں گناہگار ہیں، لیکن تیݙے خالق دی عظیم بارگاہ دے وچ دعا کھڑے کر کے آئے ہیں۔ کریم پروردگار، دعا واسطے ہتھ کھڑے کر کے آئے ہیں۔ تیݙی ذات خالی ولاوݨ والی نہیں، اساں سائل بݨ کے آئے ہیں۔ پروردگار، اس مجلس عزا کوں شرف قبولیت عنایت فرما۔ مجلس عزا دا ثواب، نذر و نیاز اور جتنا بھی کلام پاک تلاوت کیتا ڳئے، فضائل و مصائب برگزار کیتا ڳئے، ایندا ثواب جملہ مرحومین، مومنین و مومنات، بستی شادو خان دے جتنے مرحوم ہو ڳئے، حاضرین دے جتنے مرحوم ہو ڳئے اور بالخصوص بھائی راہب عباس دے مرحومین اور انہاں دی بھابھی محترمہ دے روح کوں ایصال فرما، درجات جنت بلند فرما۔ یا اللہ، محمد و آل محمد دے صدقے شفاعت محمد و آل محمد نال بہرہ مند فرما۔ رحمان اللہ، رحیم اللہ، کریم پروردگار، ساکوں اپݨی اطاعت کرݨ دی توفیق عطا فرما، اپݨا تقوی عنایت فرما۔ میرا اللہ، حاضرین کوں، مومنین و مومنات کوں حوادث زمانہ توں محفوظ فرما۔ یا اللہ، بانیان مجلس دی سعی و محنت، نذر و نیاز، مجلس عزا اپݨی بارگاہ چ قبول فرما۔ اس دے صدقے انہاں دے ٻچیاں کوں طول عمر نصیب فرما۔ افضل بھائی کوں طول عمر نصیب فرما۔ انہاں بھائیاں دے جوڑ نصیب فرما، جوڑ سلامت فرما۔ پروردگار، بحق شہزاد علی اصغر جتنے مومنین اولاد واسطے سکدن، بالخصوص بھائی میثم کوں اور بھائی افضل کوں اولاد نرینہ عطا فرما۔ میرا اللہ، حاضرین اچ جیڑھے اولاد واسطے سکدن، اولاد عطا فرما۔ بیمار کربلا دے صدقے بیمار مومنین و مومنات کوں شفا عطا فرما۔ بالخصوص مومن مخصوص توں تیری ذات ڄاݨݨ والی ہے، اس کوں شفا عطا فرما۔ میرا اللہ، حج و زیارات دے راستے آسان فرما، حج و زیارات نال مشرف فرما، وطن عزیز پاکستان دی حفاظت فرما، مظلومین فلسطین، یمن، لبنان دی خود مدد فرما، طاغوتی طاقتاں کوں نیست و نابود فرما، مومنین کوں اتفاق نصیب فرما۔ میرا اللہ، تمام مومنین دے گھراں تے بالخصوص بانیان مجلس و شرکاء مجلس دے گھراں تے